يلتقي بايلك وعلم اليقين كف لترون الجحيم يلأت الرب هاي جهنم ربا يصوري مجمو بچيت ربا الشي نماز پرنس مز کمزور ربا الشي نماز پرنس مز کمزور الشي دعا مغنس مز کمزور يلتقي قول مول كا گمر مول تي کمزور ربا تشو غفو اي الله تشو رهي ربا تشو شفيق ربا تشو عليم ربا تشو بصير ربا تشو واحد ربا تشو سمت ربا تشو سلام ربا تشو مؤمن ربا تشو مهيمن ربا تشو عزيز ربا تشو جبار ربا تشو متكبر يسوري تشوباتي حاجة رواتي تي مشكل كشاتي تي غم تل راون والتي تي هم تل راون والتي تي مصيبة تل راون والتي تي ربا يت پور مجمس کر حفاظ يت جماعت اسمس يميس اس نیک حاجة ربا تستنس کر روا ربا يت چي وكنس قواري مل فکر من يت چي قواري مل فکر من يت چو آز دبا مول دبن کاش نے قوري آجا میں سے نکا ٹینشن تس گئی حالات تم چو وكنس حالات سانے يمن جائے نس روزان چو ربا اس کری محالات و نشا آزاد امن کر آتا سکون کر آتا چین کر آتا راحت کر آتا ربا توحید و سنت سے کر مالا مال قرآن و سنت سے کر مالا مال کام یہ بھی چو قرآن سندر کام یہ بھی چو سنت اندر ولی یو سری گسو ایمان اس مدر مکمل دکھر یو آج چو خطب جو مکا آگاز یو آج چو خطب جو مکتا سائد نی پیغام قدر کن کیا سری نگر کن کیا بڑگان کن کیا سوپر کن کیا دور دراز علاقوں پیٹن چیت مجد شریف اس اندر وکنس موجود یمو یم جائے پیٹن تشریف ان ربا قدمن قدمن کا دکھنے کی آتا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا وسیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يكون الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. وقال تعالى في موضع آخر ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. آغاز سندر سری حمد و ثنا بزرگی برتری یکتائی تنہائی وحدہ لا شریک رب کائنات اسکن سزاوار یم وحدہ لا شریک رب کائنات ان تویت اس مسلمان از یت عظیم جامعہ سندر پانون اکٹھے جمع کر اللہ تبارک و تعالی کرن تہن تے رب کرن سون سمن تے یت جائے پن دربار قبول. بے شمار بے شبہ درود و سلام ایسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پٹھ یمویت امت استام یہ دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت اس کس خطبہ جمعہ سندر غسو اسی ہمیں مسجد اندر نیرن ایمان کس حالت اس اندر مسجد منز اگس مسلمان سن تشریف انو چھو تم سن ایمان چھو بڑھ بار دلیل اور یہ میں علاقے کو روزن ویل قدر اس اندر یمت روزان اس
تہند خاطر چ خوشی تو مسرت اک پیغام کہ یت کس عوامس خصوصا عموماً تمام مسلمان یموت یت مسجد شریف بناونس اندر کن تہ قسمچ محنت کرمت آس چاہے سو محنت قلمے آس قدمے آس سخنے آس درہمے آس تت محنت سو تمن اجر دن وول ذات ذوالجلال حضرت اللہ جل شان یوتا عظیم مرکز چھ مسلمان یوتا عظیم جامعہ چھ مسلمان مگر یل مسلمان جامعہ مسجد بناونس اندر کامیاب گو تیل چھ مسلمانن ضرورت قرآن مجید تلاوت کرنا سوچ سوچ قرآن مجید اس پڑن تعمل تو تدبر کر گوڑ نیوک درس یس قائم کرنا آو سو آو قائم کرنا مسجد نبوی اس اندر اللہ تعالیٰ واتنین اتصار چی جماعت اس مسجد نبوی اس اندر آو گوڑ نیوک درس قائم کرنا درس دنوال اوسن اور یور کا درس دنوال اوسن اخ بیا کا بلکہ درس دنوال اوس رحمت للعالمین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید چھ مساجدن اندر موجود قرآن مجید چھ سانن گرن مزن چھ موجود مگر یہ چھن تھاون گلاف نہیں ہوتن تا محدود قرآن مجید چھ تلاوت کریو قرآن مجید کی تلاوت چھ اجر دیوان رب کائنات مگر یلی اس مسلمان ون یہ زن نیو جنریشن چھ سان عزیز تو رفیق نوجوان چھ سان ہمشیر چھ تمن چھ قرآن مجید اس پڑن تعمل تو تدبر کر اوی چھ علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ فرماو لا خیر فی قراءت تات پرنس مزن چھن کہن تی خور لا تدبر فیہا یت پرنس مزن نسو تدبر تی کرانا اس یت پرنس مزن نسو تعمل تی کرانا اس اگر امام صاحب چھ نمازن اندر پران الحمدللہ رب العالمین نگس کم سے کم پایا اس نگس کم سے کم خبر آس امام صاحب پران کیا چھ امام صاحب اس گس پایا اس بکہ پران چھ اوے وچھو تو اکثر ام ساتن اس ٹی وی اس پڑن چھو وچھان نماز نماز چھ آسان چلان سعودی عربس اندر مسجد حرام خانہ کعبس اندر چھ نماز آسان چلان مسجد نبوی مدینہ منورہ سندر چھ نماز آسان چلان گاہے چھ تتک امام ودان گاہے چھ تتک مقتدی آسان ودان تت چھ بوڑ بار وجہ امام چھ پائی بکہ چھس پران مقتدی چھ فکری تران امام کیا چھ پران مقتدی چھ فکری تران امام کیا چھ پران اوے چھ تدبر کرنی ضرورت اللہ تعالی دین ایسی سارنی قرآن مجید اس پڑن تدبر کرنک توفیق وان یت خطبہ جمعہ سندر کہ نکات ہم ذکر کرنے سو چھو تات سور اس متعلق یہ سور اکثر یاد چھو میں کو رہتا ہوں اک سور تو ابنٹ کن تلاوت سو سور چھو لکٹس بچس یاد یت سور اس ناو چھو سورة التکاثر یہ میں شروعات چھو گسان اللہ کو متکاثر اگر تو یہو یوتن سور پرخ امی سور کس معانی است ترجمہ سنخ امی سور کس تفسیر سنخ تل تریچ فکری یا اللہ کو متکاثر گو کیا لکٹ مکٹ سور چو تعمل کرنے چو ضرورت تدبر کرنے چو ضرورت یہ لے ساتھ پڑھن تدبر کرو مختلف چیز یم سن ذہن از مدن آسن تم ترن اس فکری رب کائنات چھو ارشاد فرماوان اللہ کو متکاثر کسرت چھ حوث تھاون ویل گئی حلاق یمن یتو یوتن آسی لذاتن ہن زیادتی شہواتن ہن زیادتی مالن ہن زیادتی اولادن ہن زیادتی رب فرماوان اللہ کو متکاثر کسرت چھ تڑپ تھاون وال گئی ہلاک لہو چھ ونان پرت کن تت کامہ
یس اصل مقصد نش انسان ہٹائے تک ونان لہو اللہ ونان کن گھٹیا کام مز پنن پان مشغول تھو کثرت مال کثرت اولاد ہرس دنیا دنیا تما دنیا چ لالچ امچ ہرس تھاون رب فرماوان اللہ کو متکاثر ارشاد کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بنی آدمس متعلق فرمخ بنی آدم چھ یوت ات کثرت حوس شکار گومت اگر امس زوادی دمو مال چے آس وادی چھو تہ پائی وادی چھ سن کشیر زوادی دن یمن وادین مزن خالی مال آس دبوس راتی چھ چھ انام دون وادین مزن یوتا مال واج کشر پہ دپان ست پیر پلن مگر بنی آدم یوت ہرس تو ییس لالچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو احب ان له واديا ثالثا سو شخص یم زوادی مال دن سو دپ مے گھہ تریم تس سو دپ مے گھہ تریم تس پیغمبر کریم فرمو صلی اللہ علیہ وسلم فرمکھ ولن یملا افاہ الا بالتراب ام سند اوس تو شکم یین برت سوائے میچ سی یہ بنیاد یہ کثرت گومت شکار ہوس گومت شکار یل اس ات مزن نظر چھ تراوان رب فرماوان اللہ کو متکاثر حتی زرتم المقابر کالت دنیا پگہ تہ دنیا کالت تڑپ مال پگہ تہ تڑپ مال نہ نمازن روچ نہ عقید توحید روچ نہ قرآن و سنت تھپ نہ روزن تھپ نہ زکات کی ادائیگی تھپ نہ حج کرنک شوق نہ فرما برداری کرنک شوق رب فرماوان دنیا کس لذت مزن چیم یت گمت غرق حتی زرتم المقابر یتس کالس نم مقبرن تام وات مقبر تام وات مانے گو یتس کالس نمن پرن انا للہ و انا الیہ راجو وہاں وچو تھی نت اللہ تعالیٰ اس طلب کران اس اندر گھ زیادہ آسن تہ خبر کیا زیادہ گھ اس اندر آسن فرما بردی زیادہ گھ اس اندر آسن خیر زیادہ گھ اس اندر آسن نماز زیادہ گھ اس اندر آسن روز زیادہ گھ اس اندر آسن قراءت القرآن یہ چیز مطلوب رب کران شریعتن کور طلب اس گسو زیادہ قرآن پرن والے آس اس گسو زیادہ نماز پرن والے آس اس گسو زیادہ روز تھاون والے آس اس گسو زیادہ زکات دن والے آس اس گسو زیادہ رچ رچ کام کرن والے آسن مگر یوتھ مراد کثرت حوس تھاون ول گئی حالات ات مراد دنیا تو تمک تما دنیا تو تمچ لالچ رب فرماوان اللہ کو متکاثر حتی زرتم المقادر دنیا کیا چھو دنیا چھو کھیل تماش دنیا چھو کھیل تماش ون تہ چھو اس مسلمانن موقع ون تہ چھو اس مسلمانن رب دیوان اس کانت کا پریپریشنک دو سنبھال پنن پان کر تیار پنن پان ونن وول چھو انتہائی کمزور ونن وول چھو انتہائی کمزور بوزن والن ہن چھو زانان ذات ذل جلال حضرت اللہ جل شان بچس دپن اگر اچانک کن ساتن موت آو اگر اچانک کن ساتن موت آو آج چھو تھی اکثر وچان آج چھ اکثر موت گسان اچانک سوشل میڈیا چھ برت آسان حادث گو مکلو سوشل میڈیا چھ برت سڈن ہارٹ اٹیک گو نوجوان اس فلاسفر اس لیکچرر اس اوتروس دہی تری دہ بعد اس نکاح تہ مگر ہارٹ اٹیک گو تو مکلو سوال چھن یہ مرن چھ سارنے سوال چھ اس کس تیاری چھ تم خاطر کر رب فرماوا اللہ کو متکاثر حتی زرتم المقام وکنس چھ جمعہ خطبہ جمعہ اس اندر اس صحابہ کرام بوزان خطبہ تت پٹھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرندہ اگر کلن پہ بہان کل اس تم ڈالان کیا
مگر ونی آس اس قدرس کن پکا مسجد نبر نبر درائیس مسجد مزن چو اندرم مولوی صاحب خطبہ پران جمعہی کی متلاشی چی ثواب چھاننے چی اندر کن کوشش کران مگر نبر کن وچم بڑ جماعت دکان اس پڑن بہت تم چی پراران موزن کار پر تکبیر دہشت و نماز پر خطبہ کی بوزن نشکر تی محروم تم گئین پان محروم کے تم گسن زانن اشکر محروم ذات ذوالجلال حضرت اللہ جل شکر یم یت جامعہ مسجد مزن یم سانن بزرگن مزن اولین فرصت اسندر بیت اولین فرصت اسندر اس مسجد مز یہن خاطر چ بڑ بار اجر کرمت ذکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مساجدن مزیو گڑ نچو رو فرماون اللہ کو متکاثر حتی زرتم المقاد قبرن ہن زیارت چ سیر نہیں کر قبرن ہن زیارت چ سیر نہیں کر پیغمبر کریم علیہ السلام فرمو اک شخص اس یمس ناس عبداللہ بن شخیر رضی اللہ تعالیٰ تم اس یہ سور کران تلاوت الحاق و متکاثر نبی اکرم صلی اللہ علیہ وسلم یمساتن بوز فرمخ یقول ابن آدم مالی مالی آدم سن نیچو چو بس ونا میون مال تو میون مال نگسن آسن مکان نگسن آسن گاڑی جورا نگسن آسن کسرت سان دولت نگس آسن کسرت سان نفوس اگر کنس اخ سور ایسی چو واری آس ز سوار آسن گو واری آس مگر سوار ان ہرس گسن آسن اخ مکان چو میں کشیر مز انسان چو دفعہ میں گس بیاخ مکان آسن جیمے بیاخ مکان گس میں آسن ڈلے بیاخ مکان گس میں آسن کتام بیاخ مکان گس میں آسن بیس ملک اسمز رب فرماون اللہ کو متقا آسن کسرتن کرے سوری حلاق نوسی چاہ جنگ کوئی مکان تور نوس کشیر ہوں دوئی مکان تور تا چچوئی وحد مزن چچون پان والن یا وحد مزن سواتا کتوئی کھنی کبر کھنن وہ تیم علاو تی دین جائی یوس کسرت سان پانن پان اس پر آوان سجاوان نہ نماز نہ اخلاق نہ کردار تیم سنی سجاونا چن کہاں ویکا سن ڈک سجان تیلی یلیم پیوان آسن در درباری حضرت اللہ سون روی سج تیلی یلی فرما بردار آس سون جسم چی شوبان تیلی سون جسم چی شوب تیلی یلی مطیت فرما بردار آس رب قائل تیل چی شوب مچ رب فرماوان اللہ کو متکاثر حتی زرتم المقاد یہ آیا جبریل علیہ السلام ام کرے او عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ساتن تم غب چز آس جبریل علیہ السلام اک دنیا آس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مفاتیح الارض زمین چ کز آس دن پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم جبریل علیہ السلام چ فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باشا خبر کیا فرماؤ چس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ یا محمد لو اردت اگر تو ویسق احول لک جبال الارض ذهبا وفضه اگر تو ویسق زمین اس مزن یم تے پہاڑ چھ یم کرک بہ تبدیل سنست چاند مز سن سن پہاڑ چاند ہن پہاڑ بنا بچہ نہ خط وان کیا جواب آسن ہرز گچا آسن مالک رحمت للعالمین پیغمبر چھ جواب دیوان علیہ الصلوۃ والسلام فرماوان لا میں نہ چھم ضرورت بل ابقا عبدا ورسولا بوچس وسان کہ بروز اللہ تعالی سن بنت بیت تم سن رسول یو علیہ الصلوۃ والسلام سوتی فرموخ اشبع یوما اکدا اس کھوان یڈ برت اکدا اس کھوان یڈ برت واجوع یوما اور بد اس جوان فاق الى ان القى الله سبحانه وتعالى يتسقال اسم ملاقات کر حضرت اللہ جل شان یہوی رحمت للعالمین پیغمبر علیہ السلام اگر رب اس دعا کرن رب نسوز فلوی نعمت نسوز فستن نعمت رب کت کرے ہم انا رب کت کرے ہم انا مگر یلے سیرت مصطفیٰ چ پر علیہ السلام تل چ میں یہ تران فکری کہ دو سب تم تھی یلن سنگ سٹیل تو زال خطر کہ کہ دو سب تم تھی حضرت عائشہ کرن بیان رضی اللہ تعالی عنہ سونس گرس مگر بس ذکر ہن چیز آسان کھن خطر بس
ذکرہن چیز ایسا آسا کھین خطر پرسناوک یہ اسودان یہ ذکرہن چیز کیا گئی فرموک اخاب تمہیں خزر اخاب تو خزر رب فرمان الہاکم التکاثر حتی زرتم المقام یہ وجود ہوئی دوہا بنیو نبر درائی تھی شامس شام نماز پر درائی نبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ساتن پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نبر درائی نبر کم خطر تیر نیر رات چو بنامس اللہ تعالی آرام خطر رات بنو ربن آرام خطر وجعلن اللیل لباس رات چو آرام خطر مگر دوہا بنیو صحیح بخاری صحیح مسلم اساندر دبن نبر درائی تیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام گرز کہ کہاں ترائیم نہ درواز کہاں کریم نہ دعوت میں نے گھر چھن میں کھین خطر کی میں نے گھر چھن میں کھین خطر کی پکنی چوچ کہاں کریم نہ آلو والحضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانی گھر کی دین چھن اسلام چھن مفتس مزیور آمد ان خطر چھو سانی و اصلاف و پانن پان پیوس بود میں آو جدی پدری دین میں اس بڑی باب تی مسلمان مول تی مسلمان نیچو تی مسلمان نیچی سے نیچی تی مسلمان مگر قدر وچ اسلام واتناوان واتناوان کر پیشانی مبارک زخم برداشت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دندانی مبارک گئی شہید حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پائے مبارک گئی طائف اسمز لہو لہان علیہ السلام نکو زخمہ چھون اسلام لوگ میں کس محنت کر وہ نسام دین کے خطر میں ان عزیز قاتل کو دین کے خطر محنت کرنے خطر تایا میں قد گو اللہ تعالیٰ قد دیت میں سو توفیق بکر حال دین اسلام اس کی خدمت نا اچھو دپان کے اسے چھو مسلمان اچھو اتویوتن کرن بس فاق ہو فاق دیت چنیارا نیبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان غرض موجود میں مہ کری کالو والختام سانی گئے راضی کرن بیان دبن واجی اس پکنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات گو اس حضرت ابو بکر صدیق رضی اللہ ابو بکر صدیق اس دیتوک جواب یمساتن ابو بکر صدیق اس فرموک سبب اے ابو بکر تو کیا اس وکینس نیارا نیبر نیبر وکینس سیر شامس وجہ کیا ابو بکر صدیق سوز جوان جواد دمس ما اخرجنا الا الجور بنا سوز نبر کوڑمت کنسے بس بچی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلیفہ اول تفاقی رحمت للعالمین نبی تفاقی علیہ السلام بروڑ کن پکان سمچوک امیر المومنین حضرت فاروق عظم رضی اللہ تعالی فاروق عظمت فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکن چیزن کو نکنے بر دمس ما اخرجنی الا الجوع من از کو نسکنے بر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوائی بچ ترنوائی ساتھی ترنوائی ساتھی جو پھاتا ہے یمی امت ایک اولو العظم ساتھی برگزید ساتھی رحمت للعالمین نبی تفاقی علیہ السلام ابو بکر صدیق تفاقی عمر عبدالخطاب تفاقی رضی اللہ عنہما یہ لئے وچ پاکنی دبن کرنا کا آلو یس معذرت کریا یس معذرت کر تینجے گھر کم ہو تو اگر پنی چشم دون سیکنڈن بند کریو ایتی کریو تو خیال اگر سون گر آنے ہاں تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام یہ امت ایک لوگ ترابان پانن پان وطرن محمد رسول اللہ ونچین وچ پکنی انصر صحابی آخا عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا حل دلیل وجہ کیا مرز بچ لج گری اس کھن خطر کہیں ابو بکر تے فاقی عمر تے فاقی رضی اللہ عنہما تمس پکی ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلما وصلا الى بیت الانصار یلیم تنوی وایت انصاری سنگر یلیم تنوی وایت انصاری سنگر انصاری چکرا جانور ذبح ہے امی چھو مہمانن اندر رت مہمانا
أمس الصحابة أندر بيت بار صحابي كرسام يشو جانور كران زبا يجانور تيجيند خطر تيار كرا يجانور تيجيند خطر تيار كرا دسر خان بيشوخ دسر خان فرمو كين محمد رسول الله صلى الله عليه وسلم أبو بكر الصديق تيشو دسر خان عمر بن الخطاب تي دسر خان فر موجود يلي كين ووتك بروت كن محمد رسول الله صلى الله عليه وسلم فرمو والله لتسألن يومئذ عن هذا النعيم اي أبو بكر اي عمر رضي الله عنهما اسبرت قيامت كدو يت نعمت متلقا ذات ذو الجلال حضرت الله جل شان اسكات كسرت شاوس اسكات كسرت جلالك برات كن نعمت متلق شو جواب كن تسيس متلقا شو جواب دل رب فرمان الهاكو متكاثر حتى زرتم المقام يوس امير المؤمنين فاروق عظم يوس خليفه يدوموس دهن وريان كريم خلاف دهن وريان كر خلافت يوس خليفاس زيوتاس قائد امام ليدر تمشي اصلا متول واريا زتشن پوا يد پان كرن كهن يچن امام اس كن ساتن كن چیز صفي جوا كرن يچو اسا مسجد قوم چلان امام صاحب دبان بت خال سير جورا هر ممكن مت دي اج رب كاينا امچ باقي يوا مولوي صاحب نه روزس دور اس کرو پاني مولوي صاحب تش ثواب دين مولوي صاحب ديو ثواب دين قائد ديو ثواب دين ليدرن تو زكن ديو ثواب دين اوي اس برات بڑگام تي ذکر کران يم ساتن فاروق اعظم خليفه بنيو رضي الله تعالى عنه خلافت اسوار يس انس پکن جاي ما وات زيو پکن جاي کات وات ون امير يلي پکان اس فاروق اعظم رضي الله تعالى عنه ات بوز يمو آواز اكس بڑ ماج هز آواز گئی کنن بڑ موش دیوان جواب اشكو عمر الى الله يلي بيم دنيا نير بكر حضرت عمر سن شکایت ذات ذل جلال حضرت الله جل شان فاروق اعظم چ بوزا رضي الله تعالى فاروق اعظم صاحب بڑما جنش دمرس موجي مين شکایت کیج کرت ربس نا دمرس موجي شکایت کیج کرت حضرت عمر سن ربس رضي الله تعالى دبنس تكاسي عمر تسون خليف عمر تسون زوت رضي الله تعالى عنه زوت آسنك باوجود يلن زكس پاي آسي تمسون عوام چا فاقي تمسون عوام چا بچوت كي تمسي كوا سو كم تيزو زوت فاروق عظم چه مي جواب ديوان دبن چه چون كي سو چه زوت تمسو واريا زياد كامي آسان ممكن چه حكن وقت طويتام مكمل كي واريا هن ملکن پڑن چه وكي نسو خليف بڑمو چه جواب گئے مچن شامس کھن خطر کہن مچن اولادن کہن مچن بچن کہن فاروق اعظم چھ خلیف کھڑا دو مدینۃ المنورہ چھ واتھا مدینۃ المنورہ اس مزن چھ ونام پنس خزن چھ اس خزن چھ اس دپان خلیفہ دوم دپان چھ اس احمل علی الدقیق یت اٹ بوہر تول میت اٹ بوہر تول میت اتھ چھ تولن خلیفہ رضی اللہ تعالی عنہ اٹ بوہر تول میت خزن چھ جواب دیوان دپن سہ امیر المؤمنین رضی اللہ تعالی عنہ اس کت پٹ تولو چاہت بلس اس واتنا و پانے تو کری حکم یو تو کری حکم یو تن اس واتنا و بڑ ماج تام پانے کیا دلیل چھ فاروق اعظم کتا فکر اس رضی اللہ تعالی عنہ دبرس اگر چھ پانے واتنا وک قیامت کی دو تلخ مین خطا قیامت کی دو تلخ سے مین خطا ہنن بار چون میں نے سطر میں اٹھ بہرے احمل علی الدقیق فاروق اعظم چھ پنن شان مبارکن پٹن یہ اٹھ بہر تلان واتناوان ام سی ماجنش یتھی ماجنش یہ اٹھ بہر واتنو امی چھ موج دیوان جواب دبو چھ سو واللہ انك لا حق بالخلافه من عمر قسمتم ربسن فاروق اعظم سن خط شو بقسي خليف فاروق اعظم سن خط شو بقسي ان قلاق گزرت محلوت ملک گزرت
أمس فاروق أعظم أمس ونس تام پاي كي يم أٹ بوہر واتنو يوه أمير المؤمنين حضرت فاروق أعظم رضي الله عنه دمس موجي كام كرز پگا يز عمر بن الخطاب سنس دربارس مس تو سمكي جي تمس ستي تتي كرز شكايت گاش فلان موچ وتان أمي غرز خاطر بنم تشريف حضرت عمر بن الخطاب سنس رضي الله تعالى عمر بن الخطاب سجد ياتان اتشبه الدربار مزر حضرت عثمان غنيت رضي الله تعالى امير المؤمنين عثمان غنيت شو موجود رضي الله تعالى يتي برموج اندر تاي امكر السلام عليكم ورحمه الله وبركاته قال اج مهر طلن وول وچن اتي امسي وچن وچان امير المؤمنين چس ونا يا امير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى برموج گئی بوج تھارا يم رات اج بوہر وات نو يچ امسي ونا امير المؤمنين دمس موجي بيچ حضرت عمر بن الخطاب رضي الله تعالى كسرت حوا چل نگه اچھو کی تیاری کر اچھو کی کماو اسوت منی قدر کے سالات اس اندر نوچ مسجد شریف چ غالبن پٹ کنت کام چلا یت مسجد شریف چ پٹ کنت کام چلا اللہ تعالی دی توفیق تمنی یمن رب پسند کرانا یت مسجد مزن چو کنا چ فین قیمتا مسجد مت یت مسجد شریف اس مزن چ قیمتا بلب لوگ مت اگر وکنس کان زلچ روپی تی دی یہ فین والیو بون مینن دون لچن ان فین لگیو یہ گس زہن تی ممکن اگر تو ایمازن وکنس وانی کا یت مسجد کرتاو سیر زن نیبر بدیم ہاو سیر زات مسجد تم زلچو مگر موقع چھنگی سابقو فی الخیرات خورچن قائمن مز کریو سبقت مسجد چھو انکمپلیٹ پیٹ یہ کرون تعمیر تی انشاءاللہ تکیاج مسلمانن ہن شیو شیو ہوئی اچھ گچھ قریہ بستی مزن مسجد آسن اور مسجد چھن کنسز ملکیت کے کنس فردسز ملکیت کے بلکہ مسجد چھو وان المساجد للہ مسجد چھو بس اللہ تعالیٰ سن فلا تدعو مع اللہ احدا ات مسجد مز ازیون اللہ تعالیٰ سن برای کنس کرنا گویا اگر میں کثرت ضرورت چھ بگس پتہ خرچاون تے اللہ تعالی دین توفیق رب فرماون اللہ کو متکاثر حتا زرتم المقابر ان پتن چھ رب فرماون کلا سوف تعلمون کثرت اسمتن پن والو ان قریب لگو پائی یت تی قبر مزن گئی ان قریب لگو توئی پائی ثم کلا سیعلمون تم پتن چھ تاقیدن رب کران بے ذکر ان قریب لگی وہ تائی پائی تو کیا اسو دنیا اس مزن کرا تو کمن کمن چیزن مزن اسو تی مشغول دنیا اس مس تائی لگی وہ پانے پائی تائی اسو درہمن کن تائی اسو دنانیرن کن تائی اسو دنیا اس کن یہ سس مطلوب چیز ہو سوس رب سنس معرفت سوس اللہ تعالیٰ سنس پہچان کمش رب کمش پرزناونا رب کمش فکری ترمت اچھو یہ تو یادن فکری طور مت بکرائی غلط بکرائی کن ساتن کان غلط حرکت غلط کام چور ڈاکت اپوزوان کذب بیانی غیبت حسد بغض تھاو پت منگ بو ربس معافی رب کرے معاف رب چھ غفور رحیم تہ چن کان شک مگر سیکی تھو یاد رب چھ واحد القہار تہ چن اسی رب سن معرفت چن اس کو چھ ہس اچھن پن وحدہ لا شریک رب آمد پرزناو اس کی مقدار دار یہ چھو فاروق یہ چھو عمر یہ چھو عثمان یہ چھو عبد الرحمن یہ چھو منیر یہ چھو نذیر یہ چھو بشیر یم تمام مسلمان ناوی پر یہ تیس وچان چھنا غلط کچھ گسان غلط چھو یہ جو آسا گو یہ جو آسا گو آسان غلط گو ات معاملہ سوز کریو پانن پان بدلاو نش کوشش اللہ تعالیٰ تی کریو کامیاب و کامران یت پور مجمز دین کامیابی رب کائنات تحت تھین سلامت رب ذوالجلال رب فرماون کلا سیعلمون ثم کلا سیعلمون رب فرماون کلا لو تعلمون علم الیقین یل تو پائی لگونا یہ علم الیقین کیف یل تو پائی لگو یہ علم الیقین کیف لترون الجحیم یل اس رب ہائی جہنم ربا یہ سوری مجمع بچے ربا اشی نماز پرنس مز کمزور ربا اشی نماز پرنس مز کمزور اچھی دعا منگنس مز کمزور یہ چھ کوری مول کیا گمر مول تی کمزور ربا تو چھو گفو اے اللہ
ژٕ چھُکھ رحی، رۄبا ژٕ چھُکھ شفیق، رۄبا ژٕ چھُکھ علیم، رۄبا ژٕ چھُکھ بصیر، رۄبا ژٕ چھُکھ واحد، رۄبا ژٕ چھُکھ صمد، رۄبا ژٕ چھُکھ سلام، رۄبا ژٕ چھُکھ مومن، رۄبا ژٕ چھُکھ مُحیمن، رۄبا ژٕ چھُکھ عزیز، رۄبا ژٕ چھُکھ جبار، رۄبا ژٕ چھُکھ متکبر۔ یہِ سورُے چھُ شوٗبان ژےٚ، حاجت روا تہِ ژٕے، مُشکِل کُشا تہِ ژٕے، غم ژلراوَن وول تہِ ژٕے، ہم ژلراوَن وول تہِ ژٕے، مُصیٖبت ژلراوَن وول تہِ ژٕے۔ رۄبا یَتھ پوٗرٕ مجمَس کَر حفاظت، یَتھ جماعتَس منٛز ییٚمِس یُس نیک حاجہ چھُ رۄبا تَس تٔمِس کَر روا۔ رۄبا ییٚتہِ چھِ وٕنکیٚنَس کورِ مٲلۍ فِکِر منٛد، ییٚتہِ چھِ کورِ مٲلۍ فِکِر منٛد، ییٚتہِ چھُ آز دَپان مول دَپان کاش نے کوٗرٕے آسہِ ہا، مےٚ آسہِ ہے نہٕ کانٛہہ ٹٮ۪نشَنٕے۔ تِژھ گٔے حالات، تِم چھِ وٕنکیٚنَس حالات سانہِ، یِمَن جایَن أسۍ روزان چھِ۔ رۄبا اَسہِ کَر یِمو حالاتو نِش آزاد، اَمَن کَر عطا، سکوٗن کَر عطا، چین کَر عطا، راحت کَر عطا۔ رۄبا توحیٖد سُنت سۭتۍ کَر مالا مال، قرآن سُنت سۭتۍ کَر مالا مال۔ کامیٲبی چھو قرآنَس اَندَر، کامیٲبی چھو سُنتَن اَندَر، وُلہِ یِیِو سٲری، گژھو ایٖمانَس منٛز مُکمل دٲخل۔ یِہوے چھُ خطبہ جُمعہ کا آغاز، یِہوے چھُ خطبہ جُمعہ تۄہہِ سارنٕے پیغام۔ قُدرٕ کٮ۪ن کیٛاہ، سرینگرٕ کٮ۪ن کیٛاہ، بڈگام کٮ۪ن کیٛاہ، سوپرٕ کٮ۪ن کیٛاہ، دوٗر دَراز علاقو پٮ۪ٹھ چھِ یَتھ مسجِد شریٖفَس اَندَر وٕنکیٚنَس موٗجوٗد، یِمو یِم جایہِ پٮ۪ٹھ تشریٖف اوٚن، رۄبا قدمَن قدمَن کَرُکھ نیکی عطا، قدمَن قدمَن کَرُکھ نیکی عطا، پرٛٮ۪تھ کُنہِ قدمَس پٮ۪ٹھ مِٹاوُکھ اَکھ اَکھ گۄناہ۔ رۄب فرماوان کَلا لَو تَعْلَمُونَ عِلْمَ الْيَقِينِ، ییٚلہِ تۄہہِ علمِ یقیٖنُک پاے لَگہِ، لَتَرَوُنَّ الْجَحِیمَ، امہِ پَتَن یی تۄہہِ جہنم تہِ ہاونہٕ۔ علمِ الْیَقِیٖن گوٚو کیٛاہ؟ اَسہِ چھُ یی باسان اَفَ حَسِبْتُمْ اَنَّمَا خَلَقْنَاكُمْ عَبَثًا وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ۔ رۄب فرماوان کیٛاہ تۄہہِ چھُوا یی پَنٕنہِ جایہِ گُمان کہِ تُہۍ چھُو فضوٗل آمٕتۍ پٲدٕ کَرنہٕ؟ أسۍ چھا فضوٗل آمٕتۍ پَنُن وقت کَرو دُکانو پٮ۪ٹھ بُرباد؟ أسۍ چھا فضوٗل آمٕتۍ کہِ أسۍ کَرو پَنُن وقت ضایہِ؟ أسۍ چھا فضوٗل آمٕتۍ کہِ اَسہِ آسہِ نہٕ پرٛژھگار کیٚنٛہہ؟ وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ، وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ۔ اے دُکانَن پٮ۪ٹھ وقت ضایہِ کَرَن والہِ، اے فضوٗل کامٮ۪ن منٛز پَنُن وقت صرف کَرَن والہِ، ژےٚ چھُے واتُن در دربارِ حضرت اللہ جَلَّ شانُہُ۔ زَنہِ آمژٕ آسہٕ واریاہ زیادٕ بہتر، زَنہِ آمژٕ۔ نبی اکرمو فرمو صلی اللہ علیہ وسلم صحیح مسلمس اندر فرموکھ نعمتانی مقبول فیہما کثیر من الناس، زَنہِ آمژٕ مگر اکثر لوٗکھ چھِ یِمو دۄن نعمتن نِش بے خبر، اکثر لوٗکھ چھِ یِمن دۄن نعمتن نِش بے خبر۔ ییٚلہِ صحابو عرض کوٚر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تِم زَنہِ آمژٕ کیٛاہ حظ؟ فرموکھ الصحت والفراغ، اکھ چھُے صحت، بیٚیہِ چھے فرصت، فرصت سان غنیٖمت، صحت زان غنیٖمت امہِ برونٛٹھ کہِ ژٕ پٮ۪کھ بٮ۪مار، صحت زان غنیٖمت امہِ برونٛٹھ کہِ ژٕ پٮ۪کھ بٮ۪مار۔ رۄب چھُ فرماوان کَلا لَو تَعْلَمُونَ عِلْمَ الْیَقِیٖنِ لَتَرَوُنَّ الْجَحِیمَ ثُمَّ لَتَرَوُنَّهَا عَیْنَ الْیَقِیٖنِ۔ عِلْمَ الْیَقِیٖنِ تہٕ عَیْنَ الْیَقِیٖنِ، اَتھ کیٛاہ فرق چھِ پانہٕ ؤنۍ؟ أکِس جایہِ چھُ عِلْمَ الْیَقِیٖنِ، دوٚیمِس آیتَس منٛز چھُ عَیْنُ الْیَقِیٖنِ۔ کۄس فرق کَرو أسۍ عِلْمَ الْیَقِیٖنَس تہٕ عَیْنُ الْیَقِیٖنَس؟ عِلمَ الْیَقِیٖنَس مُتعلق سوٗنٛچزیو، اگر تُہۍ پنٛنِس علاقَس منٛز بِہِتھ چھُو، دوٚیمِس علاقَس منٛز وٕچھِو تُہۍ دٔہ وۄتھان، دوٚیمِس علاقَس منٛز وٕچھِو تُہۍ دٔہ وۄتھان۔ سانٮ۪ن ذہنَن منٛز چھُ اَمے ساتَن یِوان کہِ شاید چھُ نار اَتہِ، یہِ چھُ وَنان عِلمَ الْیَقِیٖن۔ مگر ییٚلہِ تُہۍ پنٛنہِ علاقہٕ پٮ۪ٹھ اَتھ علاقَس منٛز واتان چھُو، اَتہِ چھُو تُہۍ پنٛنیو چشمو وٕچھان نار، اَتھ چھُ وَنان عَیْنُ الْیَقِیٖن۔ رۄب فرماوان کَلا لَو تَعْلَمُونَ عِلْمَ الْیَقِیٖنِ، ییٚلہِ تۄہہِ قیامتُک علم گژھِوٕ، لَتَرَوُنَّ الْجَحِیمَ، تۄہہِ یی جہنم ہاونہٕ، ثُمَّ لَتَرَوُنَّهَا عَیْنَ الْیَقِیٖنِ، تۄہہِ گژھِوٕ پنٛنیو چشمو سۭتۍ یُس یہِ قیامتُک منظر آسہِ، یُس قیامتٕچ گٔڑی آسہِ، تمہِ ساتَن گژھِ پَنُن پان مٔشِد، تمہِ ساتَن گژھِ پَنُن پان مٔشِد، پَنٕنۍ اولاد گژھن مٔشِد۔ اہل علم چھُ بیان کَران دَپان اِن وَقَعَتْ عَیْنُهُ عَلٰی اُمِّہِ، اگر ہسا بَچہِ سٕنٛز أچھ وٕژھ ماجہِ کُن، سُہ پرٛزنایہِ نہٕ ماجہِ تہِ قیامت کہِ دۄہ کیٚنٛہہ، سُہ پرٛزنایہِ نہٕ قیامت کہِ دۄہ ماجہِ تہِ کِہیٖنۍ۔ ییٚتہِ چھُ رۄب فرماوان فَإِذَا نُفِخَ فِی الصُّور، ییٚلہِ اِسرافیٖل اَتھ سوٗرَس پھۄکھ دِی، فَلَا اَنصَابَ بَیْنَہُمْ، کانٛہہ رِشتہٕ دٲری روزِ، کانٛہہ رِشتہٕ دٲری روزِ، کانٛہہ پرٛژھِ نہٕ کٲنٛسہِ۔ یَوْمَ یَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِیهِ وَأُمِّهِ وَأَبِیهِ وَصَاحِبَتِهِ وَبَنِیهِ، نہ اوس دِن باپہٕ بیٹے کانٛہہ، نہ بیٹا باپہٕ کانٛہہ ہوگا۔ مےٚ کیٛاہ کوٚر؟ مےٚ کوٚر دُنیاہَس منٛز اختلاف،
مے کر دنیا مز انتشار مے کر دنیا مز لڑائی مے کر دنیا مز حسد یوت حسد اگر کرنوس حسد گچھ آسن اس گارن ہن اگر اس حسد گچھ آسن تو گچھ آسن گارن ہن مگر یہ چھ بھائی بھائی سن حسد پترس چھ پتر سن حسد پترس باپ تر سن حسد باپ تر چھ پتر سن حسد یم تمام نیام چھ رب چھ فرماون ثم لتسالن یومئذ عن النعیم تمام نعمت متعلق کر ثواب رب کائنات تہ پتہ نعمت کس یہ گڈنی اللہ تعالیٰ نعمت دس نعمت الفکر ام سن سوچان ات متعلق تر سوال رب کائنات نعمت اللہ تعالیٰ سن اچھ نعمت اللہ تعالیٰ سن اچھ ام نعمت سے ذریعہ چھ پور دنیا وچان یمن چشمن کری سوال حضرت اللہ جل شان بس پریت کن جائے یوت بہ گسان چھس تت مے پن عزیز مشان کی تت مے پن عزیز مشان یہ اوتر سنس عزیزس اکس ہنگ تو منگ کچھن آس تمہ آمت کچھن ڈرائیو اس کران تمہ کچھن یوتن آمت ونکن سم بالکل تہن وچان تم اچھ کہین تچان ربس کرو زار پار ربا بسارت دن وول ثی نن وول تی ربا چین حقیر بند چین کمزور بند ربا تمس صاحبس کر بسارت واپس ربا تمس صاحبس کر بسارت واپس بیاکھ عزیز بیاکھ عزیز یم چشمن ہن گاش دنونی اچھن گو دنونی اچھن گوس گاش اجتماع اس اتھے پٹھن عوام مسجد مزن بہت اجتماع اس مسجد مز واللہ عالم یل گاش اوسس میٹرکس تام میٹرکس تام اوسس گاش ام پتن گوس گاشی تت تہ بنو وجہ یل گاش گو یہ صاحب چھ مسجد مزن اندر آسان یہ چھ معلوم کران علماء کرام کت جائے بہت نام آسین کن جائے بوزمت واللہ عالم یہ چھ نبر پٹن تلاش کران امس نفر پکناوان بوئے اوسا بابتر اوسا کستامت رشتہ دار اوسس پکناوان یہ چھ ات سر سر پکناوان یت نعمت اس کریو قدر یت بسارت اس کریو قدر یہ چھ ات سر سر پکا یم ساتن یہ علماء نش ووت یہ چھ ات ونان ارشاد صاحب کس یہ چھ ات ونان ارشاد صاحب کس یم ساتن ام یہ معلوم کر فلن یہ مے نش دون میان خطر حس کور دعا کہ مے گوس اللہ تعالیٰ ان دنونی چشمن ہند گاش کرن واپس یل کہ زن ڈاکٹرن ہند ون ون گاش واپس یون انتہائی مشکل گاش واپس یون انتہائی مشکل مے ون امس دلیل کیا چھ ابتدا پٹھے گاش روستی دون نز مہ گئی شے رت آز گاش روستی بس ٹوٹل شین رتن بروٹ اس وچان مے آج اخ بین اللہ تعالیٰ دسمس تمس بین مے ووت چان خاندر سنس کر بوئے چون پانے مگر بہ گوس کمزور بہ گوس کمزور ون چھس بہ دان خاندر نیہ اگر مے پنس مالس ماجہ ہند زیارت کرنایا حضرت اللہ جل شان سوس میان خطر کافی دشفی سوس میان خطر کافی دشفی مگر یمن تہ چشمن بسارت موجود یہ بسارت کریو صحیح استعمال یم چشمہ کریو صحیح استعمال دینی پروگرام جو وچھا دینی کتاب جو پران دینی مجالس جو تو وچھا یتن یمن نعمتو ذریعہ غلط تو وچھو رب کری سوال یمن بسارتن رب فرمائی کہ چا اس نے نگاش دتمت ثم لتسالن یوم اذن عن النعیم تمام نعمتن متعلق کری سوال حضرت اللہ جل شانہ جل ذکرہ ات نعمت اس کریو قدر ربا یسمونی عزیز ربا چون خزان چھ واریا زیادہ وس ربا چھ قدیر تو چھ قدرت تھاون وول ربا یل چھ پنہ جلالت پٹھ چھ یوان بسارت سوزن گئی معمولی کت ربا تم سنس عزیز اس کر بسارت واپس تمام یمن گاش گومت چھ ربا یمن کر بسارت واپس تمام کر بسارت واپس یت پور مجمس کر بسارت واپس اے اللہ یم یت مجمس مدن وزان چھ یم یت مجمس مدن بہت چھ پروردگارا یمن کر اصل ہدایت قران و سنت کر ہدایت ات معاملس مزن چھ بوزنچ چھ نعمت اڑ چھ بوزان کہ بزرگن اگر تہ کن ساتن دہی لٹہ آلو کریو تم چھ بالکل بوزین یہ بوزن چھ نعمت ام بوزن کن کیا بوزک ات بوز قال اللہ ات بوز قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام صاحب یہ ونی سہ پری نہ قرآن غور سان بوز سہ پری سور غور سان بوز یہ پرس تمن یمن بوزت چھ حقات
تم چھ دپان اس تہ بوزو دین اس تہ بوزو فرمان اس تہ بوزو فرمان مصطفیٰ علیہ الصلوۃ والسلام مگر بوزنک طاقت چھک ات نعمتس کریو قدر اس چھ حرکت کران اس چھ پکان اڑ چھ ہکان پکت تہ کیں اس چھ کلام کران اڑ چھ کل تم چھ ہکان بولت کیں اس چھ مال ات مالس کریو قدر یہ چھ نعمت ات مالس متعلق کریو صبر رب کائنات دون اتن چھ نعمت اڑن اتھے دون کھرن چھ نعمت اڑن چھ زنگے اتھے پڑن چھ خاندارن چانہ خاطر نعمت یمن تمام نعمت متعلق کری سوال ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ اوی کر بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک ما اخشى علیکم الفقر میں کچھ خوف پنس امت اس پر فقیری ہوں مجھے وہ خوف ہے ہی نہیں میں کچھ پن امت خوف کہ یم گسن فقیر یم گسن کمزور ولیکن اخشى علیکم التکاثر میں چھ بس خوف یم چیز مینس امت اس گوسن گسن کثرت خوف کے میانس امت گوسن گسن لالچ کے مے اگر مال چھ موجود لچھ مے گسن زلچ آس مے اگر مال چھ موجود ساس مے گسن دہ ساس آس ام چیز چھ مے خوف سوتی کھر بیان وما اخشى علیکم الخطا مے چھ مے یم چیز تہ خوف تو کریو کن ساتن کا غلطی بلکہ مے چھ خوف تو گچھن آمدن کا غلطی کر تو گچھن آمدن کا غلطی کر ات معاملہ سمجھن یم تہ سن عزیز نوجوان یت مسجد شریف اس مدن وکنس موجود عرش مجید کے رحمان اس کرو دعا پروردگار یہ پور مجمع کرن پنے دربار سے قبول رب یہ پور مجمع کرن پنے دربار قبول اسلی مگو دعا چونکہ تو چھو اکثر بوزمت پنن اہل علم نش پنن علماء نش تو چھو اکثر بوزان کہ جمعہ دا چھو اخ وقت آسان یہ می وقت اللہ تعالی دعا چھو قبول کران اڑو وون کہ یل مولوی صاحب خود بہر پٹ کھسان اڑ اہل علم چھونا یتھی مولوی صاحب خود بہر پٹ بون وسان اڑ اہل علم چھونا یتھی جمعہ دو عصر پتہ آسان دعا مگر جانو یوہی وقت غنیمت دعا کرو ربس ربا اچھی ایمان کن کمزور ربا اچھی ایمان کن کمزور اس کر ایمان اس کھولیا رہا تھا اس کر ایمان اس کھولیا رہا تھا یت مجمس کر ایمان اس اندر ہوریا رہا تھا پروردگار یت مجمس مدن یز بیمار چھ ربا شفا کرو ساتھا ربا شفا کرو ساتھا ربا گھرن مزن چھ واریا بیمار تمن بخ شفا مزن مزن کی بیمار ربا تمن وقت شفا بچن مزن کی بیمار ربا تمن کر شفا عرش مجید کے رحمان یم یت مجمس مزن بیمار تمن وقت شفا پروردگار یم تی یم مسجد ہند روزن ول یا یت علاقس خزرس گوہر پورہ یم تی یت علاقس مزن چھ روزن ول پروردگار ات سر چھ مام یمن تمام معاملات مز تھ جو یاد پروردگار یہ سوری محل تو سوری علاقہ کرنا آباد تمام مصیبتوں نش تھوک دور تمام ہمو تو غمو نش تھوک دور پروردگار یت مسجد مزن چھ مے بزرگ گسان نظر یمن سفید ریش یمن سفید ریش پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یس شخص سفید ریش ولس بزرگس قدر کر تم سے چھ قدر کرن رب کائنات رب اچھ لکھتن لکھتن دے یمن بزرگن ہنس قدر کرن توفیق اج دے یمن ہنس قدر کرن توفیق رب مسلمان کرو کامیاب یہ مجمع کرن کامیاب رب قرآن و سنت سے کر مالا مال توحید و سنت سے کر مالا مال رب شرقیات و بدعات و خرافات و نش بچاؤ پروردگار تمو چیزوں نش بچاؤ یم سانن عملن چھ برباد کران پروردگار یت مجمس مز یمس یس نیک حاجات رب تسلیم کر روا رب وار یا چھ یت مجمس مزن تم چوک زانان وار یا چھ یت مجمس مزن مقروض قرض دار رب تہنن قرضن کر نخوت رب تہنن قرضن کر نخوت رب یہ سوری مجمع بناو نم تماس رب اس بنا پانو نم تماس اتحاد و اتفاق کرا تھا مسلمان کر پانو محبت آتا مسلمان کر پانو بھائی چارہ آتا مسلمان کر کامیابی آتا مسلمان کر کامرانی آتا پروردگار یت مجمس مزن یم والدین چھ یمن اولاد تہ سوجت رب اولاد صالح بناو رب رت اولاد بناو فرما بردار اولاد بناو رب ون تہ چنس نعمت اس پیاران واریہ اے عرش مجید کے رحم اے عرش مجید کے رحمان رحمان چھک سی وہاب تہ چھک سی عطا کرن وول تہ سی رب اولاد دن وول تہ سی رب یمن نون اولاد چھ اولاد صالح کرو کاتا نیک اولاد کرو کاتا رت اولاد کرو کاتا رب سن ہم تہ غم کاس سن پریشانی کاس رب سن ہم تہ غم کاس سن پریشانی کاس پروردگار کوئی مال چھ فکر من کوئی رہن تہی پروردگار کوئی مالن پرد پوش کوئی مالن کر دستگیری گوبر مالن کر دستگیری یم سن عزیز نوجوان کجرے سندر چھ روزان گوہر پورہ سندر چھ روزان
روزان بغامس اندر چھ روزان پور توڑس اندر چھ روزان ربا یمن کر اسو ہدایت قران و سنت کر مال امال پروردگار یم تہ دور دراز علاقو پٹ یت مسجد شریف اس اندر آئی پروردگار تہندن قدمن قدم کرنے کی عطا پرت کنی قدمس پر مٹاو کا کھ بنا پرت کنی قدمس پر مٹاو کا کھ کھتا ربا اچھی کمزور اچھی نوتوار اچھی منگن تہ تگان کے آمین کرن والے ہن آمین تہ چھن تگان کرن کے پروردگار اچھی چن کمزور تہ حقیر بند اچھے ونی سم غلطی گمس اچھی ونی سم اتری گمس اچھی ونی سم ساو خطا گمس ربا سن اتری کر دور ربا سن خطا کر معاف سن لغزش کر معاف سن ساو خطا کر معاف پروردگار مسلمان کر اتحاد و اتفاق عطا مسلمان کر اتحاد و اتفاق عطا محترم انجینئر نذیر احمد پامپوری صاحب گزرے مت عرش مجید کے رحمان ولن پنس رحمت ربا قبر کرس پر نور لحد کرس پر نور ربا لحد کرس پر نور یم باقی اموات ربا تمن سارنی کر مغفرت کل متان محمد کر مغفرت میں تحاج نروہن کر مغفرت سان مال ماجن رشتہ دار کرم سان کر مغفرت پروردگار واریا چھ بیمار یمو چھ حکم کرمت دعا کرنو ربا یمن بیمار بخش شفا بیمار بخش شفا مکمل بخش شفا تمام بیمار کر شفا بی تی مسجد نبر کن واریہ حاجت مند ضرورت مند اسی پٹن چھ ذمہ داری اس کرو یمن حاجت مندن مدد اس کرو یمن غریبن مدد یمس یوتا استطاعت آس یمس یوتا طاقت آس ات وچم لکٹ لکٹ بچ تہ تمن بچن ہند ازو آر انن تہ تہ اللہ تعالیٰ اولاد دتمت یمن کرزو مدد انشاءاللہ رب کر تہ تہندس مالس کر برکت تہندس زراعتس تہ کر برکت اور بیچ بیمار اخ امس کرزو مالی معاونت امس آس علاج و معالجہ کرن ات معاملس اندر یمن چیزن ہند تھزو خصوصی خیال اللہ تعالیٰ دین سارنی رزن کا نمبر عمل کرن توفیق ہذا ما عندی وصلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وأصحابه أجمعين بارك الله لكم ونفعنا وإياكم بالذكر الحكيم بما فيه من الآيات والذكر الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.